نپوں ککڑ کوں۔ نپے نے ککڑ کوں۔ نپیس وت اڄ۔ نپیس۔ ہیرو وت ککڑ کوں نپݨ ݙے۔ ہیں؟ نپ وت ککڑ کوں اڄ۔ نپیس۔ تیݙی۔ السلام علیکم، میں الطاف بلوچ تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل۔ تے دوستاں نال ساݙی اے گزارش ہے، جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے گھنٹی دے نشان کوں آل تے کلک کر گھنو، تاکہ ساݙی ہر نئی آوݨ والی ویڈیو تہاݙے توڑیں پہنچدی رہوے۔ تے اڄ ساݙے کول موسم کافی سردی دا بݨا پیا ہے، کیونکہ سامݨے تاں ݙسدی پئی ہوسی کتنی زیادہ کوہیڑ ہے۔ تے ایں سائیڈ تے چیک کرو، ٻہوں زیادہ کوہیڑ ہے ساݙے کول ایں دفعہ۔ تے اس کوہیڑ دی وجہ نال کافی سارے نقصان ہوندے، تہاکوں اس ڳالھ دا پتہ ہے پیا کہ ٹریفک بند تھی ویندی ہے تے گݙیاں دا مسئلہ بݨ ویندے، ہک ٻئے لڳ ویندے ہن۔ تے تساں دوستاں کوں ساݙی گزارش ہوسی کہ ساݙے نال پوری پوری سپورٹ کریسو انشاءاللہ۔ اساں تہاکوں ہر روز نویں نویں ویڈیو ݙکھیسوں انشاءاللہ۔